گوستگیں سالا ما اے تھیٹرے بندات کتگا، سید ہاشمی تھیٹر ءِ نام سرا۔ گوستگیں ماہ ہم مئے کسانکیں کسماکے کتگا، اے رندا کسانکیں کمو اے گیشتریں وشتریں۔ ما کسانکیں دزبندی کناں شمے گوما واجہاں سنگتاں کہ تھیٹر کجام ہم راج واسطہ باز ارزشت داراں۔ ازمکار بہ باں، گشندہ بہ باں، ما شمے منتوار بیں اگاں شما اشانی دلبڈی بکنے تاکہ اے تھیٹر ہم دیما برو، اے ازمکار ہم۔ منتواراں۔ مرچیگیں ڈرامہ ءِ نام ایں سرکن پرکن اپکن ہچ۔ او ایشی ءِ سر و سوجکار محمد علی زیب انت، تو ایشی ءِ کارستانی توکا سعید بلوچ و محمد علی زیب ہم وت ادا کناں۔ ما آہاں گوں دزبندی کناں کہ آ بیاہاں اسٹیج ءِ سرا وتی ڈرامہ ءَ پیش بکناں۔ صحیح، آواز پیداک ایں؟ صحیح سر؟ سر، ما اوکے ہوں۔ شر۔ ہاں سر۔ سر، منی آواز پیداک ایں شمارا؟ ہاں صحیح۔ شر سر۔ شر۔ صحیح سر، ما گیسٹ، صحیح۔ سر، گیسٹ پیداک ایں؟ شر سر۔ ہاں بلے کئے سر؟ شر۔ صحیح۔ شر سر۔ ما ریڈی سر، ما ریڈی، اوکے، اوکے۔ شمارے واجہ تو۔ واجہ شما جوڑ ئے۔ جی سر، ریکارڈنگ۔ ہاں سر، من ریڈی، تو وتی چیک اپ بکن۔ واجہ، ریڈی، صحیح۔ گلیں چاروکاں، مروچی ما وتی دیوان سرکن پرکن اپکن ہچا شمارا وشات کنیں۔ و مروچی مئے دیوانا ساڑی ئیں مہمان واجہ شیر وزیر ایں کہ اتکا مئے دیوانا ساڑی ایں و مارا شرپدار کتگی۔ واجہ شمے باز باز منت وارے کہ شما اتک مارا شرپدار کت و وتارا شرپدار کت۔ و ما امیت دارے کہ دیمتر شما مئے کمکا اے حوالہ کنے و دیمتر مئے گپاں گوں کائے مئے دیوانا سر بیتا۔ منت واراں واجہ۔ واجہ، درستاں پیش ما یک ذاتی چیزے جست کن لوٹاں تئی کہ ذاتی پرسنل چیزے حوالہ ءَ کہ تئی پسند جو چیز وزارت ایں، وزارت ءَ رند شمے چے چے شوقاں؟ بچا، درستاں چہ پیش ما تئی منت واراں کہ تو منا وتی پروگرام ءَ دعوت داتا، بلے گپ ایشے کہ تو باز شریں و جوانیں سوالے من جست کنگ ئے۔ بچا، منی شوق ہما ایں کہ ما شر وزیر بیتگاں۔ منی درستاں چہ مستریں شوق ہست اسلام آباد ءَ برو بیا، اے منی مستریں شوق ایں۔ واجہ، باز وشیں شوقاں کہ پیسرا اگاں شیر وزیر بیتگاں، آیاں ویڈیو گیم لیب کتا، ولے واجہ مزنیں شوق اش کہ آ اسلام آباد ءَ روک ءَ۔ باز وشیں گپے کہ واجہ تچکیں گپاں گوں جواب دنتے۔ واجہ، شمے پسندیدہ ورگ چی ایں؟ منی پسندیدہ ورگ ہستے اے سجی، یکے سجی او نازورو۔ اے منی پسندیدہ چیزے، بلے ہستے پتکگیں مرچ بھی ہم بہ بی۔ واجہ، ما یک جستے کہ شموشتہ، گپ اشی کہ اشکنگ پیداک کہ شمے اسلام آباد ءَ روگ و آیگ، شمے اسلام آباد ءَ روگ و آیگ ءِ ریزن ءَ مردم اے گوشاں کہ شما کہ ہرچ بیانے دیتا، شمے بیانا عام مہلوک سرپد نبی، پمشکا شمارا اسلام آباد ءَ لوٹائیناں کہ شما چے گوشتا، مارا کلیئر بکنے کہ شما چے گوشتا تاکہ ما ہما گپا پورا بکنے۔ اے راست ایں؟ نا، ایشی توکا ہچ سچائی نیست۔ اے یک تئی میڈیا پروپیگنڈا اے۔ منی اگر گپ سمجھا کایاں، چیا کہ ما اگر منی گپ سمجھا میتکے نا، گڑا مزن وزیر من شر وزیر نہ کتگا۔ اے مئے وت موتی گپاں۔ اچھا۔ سر، نی ما کائیں کہ موجودہ سیاسی صورتحال سرا کہ ما گندیں وہدے کہ یک نیمگے وفاق کابینہ ختم کنگ بیت، اے واسطہ کہ آئی ءَ وفاق کابینہ یک مزنیں پوجی ءَ، آ پوج ختم کت و کسانیں کابینہ بنائینتے۔ و دومی نیمگا ما چاریں کہ شمے کرا یک وزیرانی پوج ہے۔ اے حوالہ شمارا گوشگ بیتا کہ آیا شما وزیرانی تعداد کم بکنتا یا نہ؟ اے حوالہ شما چے گوشے؟ بچا گپ اشی کہ آ وزیر استاں، گڑا ما استاں۔ اگاں آ وزیر مہ باں، گڑا منی شر وزیری پشت کپی۔ چیا، اشی مثال من ترا اے پیما دیاں کہ اگاں پس بیاں تو آیانی واسطہ شپانک ضروری۔ اگاں پس مہ باں تو شپانک ہچ معنی نہ داری شپانک۔ پمیشکا ما استاں، تو آ استاں تو ما استاں۔ دگہ منی ادا بیگا ہچ فائدہ نہیں۔ بلے اشکنگا پیداکی کہ انچو شما زیادہ صحیح ہے کہ جو جعلی ڈگری حوالہ کہ کمیشن بنانگ بیتا، و شمے جو وزیرانی تعداد ہیں، تعداد حوالہ ہوں دوسرے گیش ہیں، و پہ ایشانی جو ڈگری ہستا، اے بھی جعلی ہیں۔ نی چونے اثرے کہتے شمے کہ کمیشن بنتا، کمیشن باندا شما، شمے دیما بیتے و شمے جعلی ڈگریاں دیم بیاری، شما چے گوشے؟ بچا، گپ شے ڈگری، ڈگری ہے۔ آ جعلی بہ بی چا اصلی بہ بی، بلے ڈگری، ڈگری ہے۔ آ جعلی بہ بی، اصلی بہ بی۔ اے ما پیسرا بھی گوشتا، ما انی ہم ترا گوشاں۔ واجہ منی جست اشی، اگر ڈگری تو منی جواب آت۔ نہ، منی کرا دگہ ہچ نے، جواب ہمشے کہ ڈگری، ڈگری ہے۔ آ چاہے جعلی بہ بی، چاہے اصلی بہ بی۔ شر واجکار، یک شریں گپے ہستے کہ واجکار اٹے میں تچک گپ دیم ایر کنتے، تچک جواب دنتے، آ چاہے کسے ہم بہ بیتے۔ واجہ ہمے گپاں گوں، واجہ ما شمے جو صوبہ ہیں، اشانی ما اسکول حوالے زان لوٹاں کہ شمے کرا اسکول چونا؟ بچا، اے شر سوال ہے۔ گپ اشی کہ مئے کرا دیوالا او بلڈنگ موجود ہیں۔ ٹیبل ہم ہستاں، او تئی کرسی ہستاں، پنکھا بھی ہستیں۔ ہاں، باقی وانگے واسطہ ما شتگاں مزن وزیر کرا کہ مارا وانگ ہم بدے۔ آئی گوشتا، انشاءاللہ وانگ بھی شمارا دیاں، انشاءاللہ وانگ ہم بھی۔ بلے واجہ یک نیمگے ما چاریں کہ اسکول پسماندہ ہیں، شما ایریا نشتگے، ہما جا کہ اسکول آں، و ہما کہ مئے تعلیمی نظام ہیں، اب تا سے پسماندہ ہیں تعلیمی نظام ہیں۔ دومی نیمگا ما چارے کہ یورپ و امریکہ ماہ شو سر بیتگاں۔ صحیح؟ اور ما دنیگا تک اسکول چکا دنیگا وانگ تک دات کت نہ کرے، تو گوشے ما وزیر ہونا گپ کتا، وزیر وانگ کاری؟ بچا، گپ اشی کہ من تئی سوال اے پیما دیاں کہ آ مردم تو گوشے کہ آ تے ماہ سر سر بیتگاں۔ آیاں چہ مستر بے وقوف نے۔ بے وقوف نے؟ او، چیا کہ ماہ سرا آپ آ، ماہ سرا گیس آ، ماہ سرا لائن آ، گڑا اے بے وقوفی نے تک چی ہے؟ ما وتی ہستے مردماں آیاں ما وتی ملک توکا سجے سہولت ما دیں۔ شمے باز تچکی گپے وجہ چہ شما شر وزیر سک مشہور ہیں۔ او واجہ شمے اسکول ءَ اشکنگ پیداک کہ شمے اسکول ءَ نہ شمے ترانہ وانگ باں، ترانہ و دگہ وانگ باں، شمے اسکول ءَ جو بیرک لگتے، جھنڈی لگتے، ہم دگراں۔ اے حوالے شما چے گوشے؟ بچا گپ اشی ترانہ ترانہ ہے۔ چاہے آیانی بہ بی، چاہے مئے بہ بی۔ جھنڈا بھی جھنڈا ہے۔ چاہے آیانی بہ بی، چاہے مئے بہ بی۔ بلے لگتگا نا، وانینگ بیگ ہے نا۔ بس اے بلائیں گپے۔ واجہ، گپ شمے دپ ءَ شما۔ شما منا تراکی حوالے بگوشے کہ تراکی حوالے چے گوشے شما؟ بچا، تریاک یک جڑی بوٹی ہے۔ تریاک یک جڑی بوٹی، آئی توکا کوئی سائیڈ افیکٹ نہیں۔ واجہ من تریاک نہ، تراک بلاسٹ گپے، بلاسٹ۔ بابا، تراک بہ بی یا تریاک بہ بی، آ بھی دت کشی، ای بھی دت کشی۔ اے دوئیں یکی چیزاں۔ واجہ شما چے وڑا گپاں شی کنی، ما دگہ سوال نہیں مارا، من دل ما دگہ جستی نہیں مارا مینا۔ تو دگہ جستی بکن۔ واجہ ما اے گندیں کہ صوبہ ءَ کہ ہر جا وزیر ہستاں، آ کہ ہر جا رواں وشات کنگ باں ہر جاگہ ءَ، بلے یک وہدے کہ شما ہر جاگہ رہے اودا مردہ باد، مردہ باد نعرہ لگاں، اے چی اے؟ بچا گپ اشی، اے مئے کرا یک دانگے اپوزیشن ہے یا، اے درو ہمائی پلینڈی ہے۔ آ کدی روڈا بند کن، کدی ایشا بند کن، آ بھی مردہ باد۔ آ بھی مردہ باد، چیا کہ آ مارا گوشی، آ بھی مردہ باد۔ اور تو اے سوال کہ تو بھی مردہ باد۔ واجکار من چیا مردہ باد؟ تو مردہ باد کہ تو اے سوال چی جست کنگے؟ ہرچی مانا گوشی مردہ باد، آ سجی مردہ باد۔ ایشاں بس مانا ملتا مردہ باد، مردہ باد۔ واجہ شما زار گتگے نی، ما من دل ما تچکیں گپا شمے پیما جو شما گپا جست کنتا، ہمے وڑا جستا بکنا شمے۔ تچکیں گپ تا، تچکیں۔ واجہ ریکو ڈکی حوالے شما چے گوشے؟ بچا گپ اشے کہ ریکو ڈک مئے کرا باز ایں۔ تئی سجیں گوادر ریکو ڈکیں، مئے پیشکان ریکو ڈکیں، او تئی پسنی، اے مئے کرا باز ایں۔ واجہ من ہما ریکو ڈکی گپایاں کہ آئی معاہدے حوالہ شما 90 کروڑ کلدار زرتا و معاہدے سرا سائن کتا و نی اشکنگا پیداکے کہ شمے وت ما وت وزیرانی بھی جنگ لگیں۔ اے بالکل غلط ایں۔ اے گپ من نہ مننا۔ مئے کوئی جنگ نہ لگے۔ ہاں، ما زرتا، زرتا، ما زرتا، بلے ما درساں داتا، کپے کپے ما درساں داتا۔ ما ایک وت نہ وارتگا۔ اے شمے میڈیا اتے پروپیگنڈا ہے منی طرح۔ واجہ میڈیا کجام پروپیگنڈا کو؟ میڈیا پروپیگنڈا کا تاکہ ایشی، اے جو وزیر اتنا، ایشی یل بھی دی، ہاں، اے پدا بندگ بھی، انچو پیترا بیتا۔ واجہ اے شریں معنی کائیں ہما چیا کہ شما ہمے حوالے گپ کنے کہ دنیا ءِ توکا ہر جاہ کہ ملک باں، ریاست باں، آ وتی مردماں ہر پیمیں سہولت دیاں۔ اور مئے کرا کہ اے گپا یاد بکن کہ مئے کرا کہ چیزے مردماں دئیگی بیتے، آ وڑا پیکجی حوالے پیش کننتے۔ شو بلوچستان ءِ پیکجی حوالے بگوشے کہ ایشیا چہ کیا نپ و کیا تاوان رستا۔ بچا، ایشی ما اے پیما گوشاں کہ پیکج مارا ملتا، ایشی توکا ہچ شک نیست، بلے اے پیکج ما وتی وزیراں داتا۔ وزیراں؟ آؤ، چیا کہ اے بزگا 65 سال کسا ہچ نہ داتا۔ اے وزیراں، بلے اے وزیراں انی ما پیکج ہمیشکا داتا کہ ما گوشتا اے پیکج وزیرانی۔ انی تو برو ایشانی گاڑیاں بچار، ایشانی برو بنگلایاں بچار، ایشانی رہن سہن بچار، اور مارا چہ پیسریگیں جو وزیر بیتگاں تو آیانی حالا بچار، اور انیگیں وزیرانی حالا بچار۔ بزاں اے پیکج تو گوشے کہ اے جو مردم ہستاں وزیرانی واسطہ ہیں۔ وزیر بچا 5 سال، اے 5 سال وزیرانی گا۔ ہاں، اگر دگہ 5 سال ما اتکیں، انشاءاللہ ما وتی مالوک واسطہ بھی چیزے کنے، ما آیاں بھی دیں۔ بزاں اے پیکجا چہ عام بزگر، عام دہکان، عام مزدورا ہچ نپ نہ رسی۔ اے پیکج یوکا تی وزیرانی کہ 5 سال بواراں۔ نہ، ما ترا ہمیں گوشاں کہ بچا 5 سال ایشانی حق بنی۔ گڑا ایشاں کدی ہچ نہ ملتا۔ بلے واجہ گپ اشی ما آیاں دیں، ما ترا گوشاں کہ اے 5 سال اے کشاں، انشاءاللہ دیم 5 سال مئے عوام ایگیں، مئے بزگرانی گیں، مئے ہرچی اتنا سجے مئے مالوک ایگاں۔ بلے واجہ گپ اشی کہ شما انیگیں 5 سال پہ اشاں ہچ نہ کنے، گڑا دیم 5 سال شما چطور دے دیما کاراں اے؟ بچا مارا ہما ووٹ داتا، آرتا نا، انشاءاللہ دیم 5 سال ابھی مارا ووٹ دیں کار۔ بلے واجہ، اے بلوچستان پیکج ءِ حوالہ ءَ کہ یک مزنیں گپے کہ ہما بیگواہیں مردمانی حوالہ ایں کہ شما آیاں کارے دیما، شما اے حوالہ ءَ شما بگوشے کہ ایشاں چکا تک انگت تک پازیٹیو کار بیتا، ہما کہ ہما مالوک دیما، پرچا کہ شمے تچکی سک مشہور ہے کہ شما گپا تچک کنے۔ بچا، اے تئی شریں جستے، ایشی ءَ ما اے پیما گوشاں کہ آ درو ملگ ءَ بیگواہیں مردم۔ کوران توکا ملگ ءَ، روڈانی کرا ملگ ءَ، کوہانی سرا ملگ ءَ، درو ملگ ءَ۔ بلے واجہ، من یک گپے گشیناں کہ تو شے بیگواہیں مردم ملگ ءَ، بیگواہیں مردم نہ ملگ ءَ، آ مسخ شدہ لاش ملگ ءَ، ہما سیاسی سروکانی کہ ہما جنگ بیگ ءَ، ہما اسٹوڈنٹانی کہ شما بیگواہ کتگا، آیانی مسخ شدہ لاش ملگ ءَ، اور تو گوشے کہ بیگواہیں مردم ملگ ءَ۔ بچا، آیانی بارو۔ ارے، گلیں چاروکاں، ما زیری گونڈے بریک ءَ، بریک ءَ رند کائیں شمے گون اوار بے۔ ڈائریکٹر سر، سر بیا، سر، سر۔ صبر، صبر، مسئلہ نہیں۔ سر، کوئی ایمبولینس وغیرہ بچار، سنگت میں چوش بیتا کپتا۔ نہ، نہ، ہچ نہ واجہ۔ تو نند۔ شیلا جستے۔ تو نند، تو نند۔ شیلا جستے۔ تو نند۔ تو بنے، تو بنے۔ تو بنے۔ ایں۔ تو شبیر کم ہے۔ کم شبیر۔ یک منٹ۔ تو شبر، شبر، شبر۔ نہ، نہ، تو بری، تو بری۔ بلے ڈائریکٹر، اے پہ میں پروگرام بزی، لائف بزی رہا پتا۔ اے پدا گرک گرک مبی۔ ہمیشکا تو شیر وزیر گوشاں۔ تو پروگرام بندات کا۔ زیرے؟ ہاں سر، مالن روگی؟ سر۔ گلیں چاروکاں، یک ردے پدا ما شمارا وش آتک کنیں کہ مئے دیوان ء مرچی سپاہ واجہ گیسٹ، واجہ مئے مہمان شیر وزیر ایں۔ شیر وزیر، جی واجہ۔ واجہ ما گپ ء تیں مس شدہ لاشانی حوالہ ء۔ نی ما اے گپ ء کہ شمے طبیعت ناساز بیت، ما اے گپ ء کنیں کہ واجہ اے حوالہ ء بگو کہ وہدے حکومت نہ بی، گڑا شما چے کنے؟ بچا، گپ اش کہ ما پیسرا ہم لوگا بیتگیں او انی بھی لوگا بیں، دگہ چی بی؟ واجہ تچکے جوابانی وجہ چہ دنیا توکا مشہور ہے کہ ہر جا تچکے جواب واجہ چہ واجہ شیر وزیر۔ واجہ اے یک گپے، واجہ اے گپ ما پہر بنداں کہ شما ہمے جو کار کتا بلوچستان پیکج حوالہ یا کہ شما چاؤنی، پوجی چاؤنی بدل کتے کیڈٹ کالجانی توکا، بزاں نی عام بزگر، عام مزدور، عام دہکانانی چک کیڈٹ کالج ء وانا۔ واجہ اے گپا ما پہر بندے و ساڑیں۔ واجہ اے حوالہ شما باز شرے کارے، اے حوالہ شما چے گوشے؟ نا، بچا، گپ اشے کہ عام مردم، مزدور بہ بی یا دہکان بہ بی، ہرچی بہ بی، اشانی چک آودا اتک نہ کناں۔ چیا کہ آ چیا اتک نہ کناں؟ دیرے؟ نا، دیرے۔ او دومی گپ ٹرانسپورٹ ء مسئلہ ہے۔ ادا انی مئے چک وانا کہ مئے چک کدی اسلام آباد ء ویلاں، کدی لندن ء ویلاں، کدی آنگو وانا، انی پلان اے وانا، آئینی واسطہ گڑا ما بندوبست کنگے۔ انشاءاللہ باز جلدی آئینی واسطہ بھی ما اے چیزے کنے۔ شر واجہ۔ واجہ ما یک جستے کناں کہ اے حوالہ ء کہ شما ہمائیں کہ شمے دور کہ اتکا ما گندے کہ گوستگیں دورا چہ شمے دور توکا آپریشن تیز بیتا۔ شما اے حوالہ چے گوشے؟ بالکل۔ تو صحیح گوشے، مئے دورا آپریشن باز تیز بیتا۔ گلیں چاروکاں، اولی رندا جو تچکی گپے حوالہ ء بزاں تچکا منگے کہ مئے دورا آپریشن تیز بیتا۔ واجہ اے حوالہ چتو شما چے گوشے؟ چتو آپریشن تیز بیتا؟ کجام کجام جاگہ یا؟ او چتو اے حوالہ گیشین شما؟ بچا گپ اشی کہ اے پیسرا کالی کوئٹہ بیتا آپریشن۔ انی تو برو گوادر، پسنی، اورماڑا، تئی تربت، تئی دگہ اے بازیں پنجگور، بازیں نے ما اینیم تک بھی سجیں آپریشن کتا ما۔ آپریشن کنگے۔ چیا کہ پیسرا اگاں مردماں کسانیں گونڈ دردی ء گتا تو آ آودا چہ اتکا کراچی ء علاج ء۔ انی گوادر ء بہگیں، انی تئی تربت ء بہگیں، پسنی ء گٹے آپریشن بہگیں۔ اے کریڈٹ مئے گورنمنٹ ء روتے۔ واجہ اے کریڈٹ اے وڑا ہیں کہ مئے دیما آئے گئے ہیں۔ و شیر وزیر منگے ہم کہ اگر آپریشن بہگے، بلے آپریشن چے وڑا بہگے۔ بلے واجہ یک گپے ما شمارا اے جست کنے کہ دیوان توسطہ کہ ما ہر جا گندے کہ شما زہر جلدی گرے۔ زہر گرے؟ ما کدی زہر گتا؟ تو چتو گوشے ما زہر گتا؟ شمے میڈیا والے نی ہمیں عادت خراب ہے۔ پمیشکا میں انٹرویو نہ دیاں۔ ما زہر گتا ما؟ واجہ زال نہ، زہر، رے، رے۔ نہ، نہ۔ ما کوئی زہر نہ وارتا۔ اے شمے پروپیگنڈا ہے۔ ما پمیشکا نہ ٹی وی تو انٹرویو دے گا۔ شما آتے درو مستری انچے پندل تاچے مئے گورنمنٹ پشتا کپتگے شما۔ واجہ شما زہر مگرے۔ ما کدی خودکشی کتا؟ ما کدی خودکشی کوشش کتا؟ نہ، ما کوئی مزاد، اے غلط ہے۔ واجہ ما بالکل the interview مٹرویو نہ دیا ما۔ واجہ زہر ابے پمیشکا ما نیا آیا۔ شما وجہ تک شما درو انچشے۔ ما کوئی انٹرویو نہ دیا۔ برو، ہما بند کر دی چینل۔ واجہ مردہ آباد، مردہ آباد۔ واجہ، اے مئے واجہ کہ مارا انٹرویو دیگا یا، و آئی گوشگ ہمیشہ کہ ما نہ زال گتا و نہ زار گتا، گپا تچکیں کنتے۔ او مروچیگی دیوانا کہ ہما گپا زار گتا درتکا، آ انچو نزا کہ باب چے کت، زار پرچا گتا، پرچا کہ ما آئی گوشگا پد کہ شما زار گرگے، و آ سنگت زار گت درتک کہ ما ہچ پیمیں زار نہ گرے۔ گلیں چاروکاں ہمدا ما وتی دیوانا گونڈ گریں، پرچا کہ مئے سر شریں وزیر چا وتی مئے دیوانا درتکا۔ شمئے منتواریں۔ اللہ حافظ۔ جی سر۔ اوکے؟ Okay sir, okay. History maker Balochi.